سلام به برنامه 15 رقص زبانی ترکی توسط مکاتب معارف افغان ترک خوش آمدید من سحیب غفاری هستم در این برنامه زبانی ترکی را به شکل بسیار ساده سریع یک جا با هم یاد میگیریم هر روز فقط 15 رقص مرحبا افغان ترک معارف و tarafından hazırlanan 15 دکیکا در تکچه پرور روملا خوشگلدید سلام من سحیب غفاری بگوین با روملا Türkçeyi en hızlı, en kolay ve en eğlenceli şekilde öğrenmeye devam ediyoruz. Her gün yalnızca 15 در برنامه امروز به ایرامی برنامه های قبل به یادگیری و طرز استفاده پسفند های کمکی میپردازیم. پردازیم. های کمکی به آخر اسم علاوه گردیده آن را انجام دهنده فعل می سازد. و های کمکی در زمانی گذشته نامعلوم با وجه شرطی میآید آید پسفند کمکی در این سه حالت مورد استفاده قرار می گیرد حالا ببینیم پسفند کمکی در زمان گذشته معلوم و یا قریب دوستان گرامی پسفند های زمان گذشته معلوم را قبلا اینجا با هم آموخته بودیم شما حتما می دانید ولی باز هم یک تکرار می د دی دو دو بله این پسفند ها به اسم هم می آید و بیان کننده ی ای حالت این باشد که در گذشته واقع شده است مثل که در تابلوست نظر به حرف آخر واول به خود شکل متفاوت می گیرد اگر آخرین حرف صدا یک کلمه چی باشد؟ A, باشد د اگر ای باشد دی اگر O و او باشد دو و اگر ا و او باشد دو می گیرد همچنان اگر آخرین حرف کلمه حروف صدادار باشد در وسط کلمه و پسفند چی واقع می شود؟ همیشه حرف ربط یه واقع می شود همچنان حالت دیگر را ببینیم اگر کلمه با یکی از حروف فستک شهاب که ف س ت ک چ ش باشد ختم می شود پس چی می شود د با ت دی با تی دو با تو و دو به تو ختم می شود و یا تغییر می کند Ve hala der bir hayal Dün hava kaldı ve soğuktu. Diruz hava berfi ve sert bud. Geçen sene öğrenciydim. Sonra kabul şagird budum. Son günlerde mutlu değildi. Der uzayı ahir hoş ne budu. وقتی پسفند های دا د تا ت بعد از اسم ها بیاید باز هم پسفند کمکی زمان گذشته معلوم به این شکل استفاده می شود حالا به مثال ها توجه بفرمایید ساعت یکی ده چار شده ایدم. ساعت دو در بازار بودم بو سباه دیشچیده ایدم امروز صبح پیش دکتری دندان بودم یکی گن اونجه کابل دیدم دو روز قبل در کابل بودم پسفند کمکی زمان گذشته معلوم به شکل ایدی نیز استفاده می شود اما فراموش نباید کرد که در این حالت از اسم جدا نوشته باید شود مثلا Dün hava karlı ve soğuk idi. Diyoruz hava berfi ve sert bu. Geçen hafta çok hasta idim. Hafta kabil kıylı meriz budem. Akşama kadar okulda idik. Taşam der mektep budim. Eğer... پسوند زمانی گذشته معلوم را به شکل تابلو بخوایم بررسی بکنیم اینگونه گونه خلاصه می شود بن هستایدم شکل مثبت من مریض بودم بن هستا دیلدم من مریض نبودم بن هستا ایدم آیا من مریض بودم؟ شکل منفی و شکل سوالی را دیدید سن هاستایدن تو مریض بودی سن هاستا دیلدن تو مریض نبودی سن هاستا میدن آیا تو مریض بودی؟ او هاستاید او مریض بود O hasta değildi. O meriz ne bud? O hasta mıydı? Aya o meriz bud? Biz hastaydık. Ma meriz budim. Biz hasta değildik. Ma meriz ne budim? Biz hasta mıydık? Aya ma meriz budim? Siz hastaydınız. Şema meriz budid. Siz hasta değildiniz. Şema meriz ne budid? Siz hasta idiniz? Ay şema meriz budid? Onlar hastaydılar. Onha meriz budend. Onlar hasta değildiler. Onha meriz ne budend? Onlar hasta mıydılar? Aya onha meriz budend? Hala ve misal ha Gençliğimde çok güzeldim. Der cevaniyem xeyli məqbul budem. O zamanlar çok küçüktüm. On vaxt ha خیلی خرد بودم دون هپیمیز ایدیک دیروز همه ما خوب بودیم حالا به جمله های منفی توجه بفرمایید گه چند سنیه کدر زنگین دیلدیک تا سال قبل پولدار نبودیم دون یارگون دیلدیک دیروز خسته نبودیم Tüm olanlara rağmen üzgün değildin. O jüdi heme çiğizi ki ette fal kuftat, ham endühgin veya narahat, ne budi. Kolab cümleler savali tavajbe vermelidir. Eskiden de çalışkan mıydın? Aya az kavul pemin şekilde ders khan budi veya karkin budi. Size karşı cümert miydeler? یا در مقابل شما و یا برابر شما سخاوتمند سخاوتمند بودند لیسه ده چالشکان آیا در دوره لیسه درس بودید حالا بپردازیم به پسند کمکی در زمان گذشته نامعلوم دوستان گرامی پسند زمانی گذشته کامل را قبلا با هم یکجا جا آموخته بودیم و حالا میپردازیم به یک تکراری دوباره چیستن؟ مش میش موش و میش بله این پسوندها به اسم نیز علاوه می گردد و وضعیتی که در گذشته رخ داده باشد را به معرفی می گیرد همانندی که در تابلوز نظر به واول اخیر یک کلمه شکل می گیرد. حالا ببینیم با هم حالا توجه بفرمایید به تابلو اگر آخرین حرف صداداری یک کلمه آ او باشد مش میگیرد ای باشد میش آ و او باشد مش و اگر ا و او باشد مش میگیرد و همچنان اگر آخرین حرف یک کلمه حرف صدادار باشد یه را به وسط کلمه و مش مش و مش و مش اضافه می کنیم این را هم توجه بفرمایید حالا در مثال ها با هم ببینیم بورولار 10 یل اونجه اورمان مش اینجاها 10 سال قبل جنگل بوده است دن اکول تاتیل دیل مش. دیروز مکتب رخصت نبوده سابا تکچی درسی یک مومش آیا فردا در ترکی نیست؟ پس من کمکی زمانی گذشته نامعلوم به شکل ایمیش جدا از اسم نیز استفاده می شود مثلا بولو کانت دکی گزل ایمیش غذاهای این رستوران واقعا خوشمزه بوده اونلرن مورالی بزوک ایمیش مورال آنها خراب بوده دن کابل ده هوا یامورلو ایمیش دیروز در کابل هوا بارانی بوده حالا اگر به تابلوی زیل توجه بفرمایید پس من کمکی زمان گذشته نامعلوم را به این شکل خلاصه می‌کنیم. شکل مثبت منفی و سوالی را با هم ببینیم بن هستای میشم من مریض بودم سن هستای سن. تو مریض بوده ای او هستای میش. او مریض بوده است Biz hastaymışız. Ma mariz budeyim. Siz hastaymışsınız. Şuma mariz budeyid. Onlar hastalarmış. Onha mariz budeyend. Ben hasta değilmişim. Ben mariz ne budeyim. Sen hasta değilmişsin. Tu mariz ne budeyim. O hasta değilmiş. O meriz ne bu Biz hasta değilmişiz. Ma meriz ne bu Siz hasta değilmişsiniz. Şuma meriz ne bu Onlar hasta değillermiş. Onha meriz ne bu end? Ben hasta mıymışım? Oya ben meriz budem Sen hasta mıymışsın? Oya مریض بوده ای؟ او هستم ایمش آیا او مریض بوده؟ بیز هستم ایمشز آیا ما مریض بوده ایم؟ سیز هستم ایمشسنز آیا شما مریض بوده اید؟ اونلار هستلار میمش آیا آنها مریض بودند؟ حالا به جملات بخش مثبت بپردازیم. Ahmet dünden beri hastaymış. Ahmet az diruz su mariz buda. Onlar bugün gelmeyecek. Yorgunlarmış. Onlar imruz nemi Hasta budand. Lisede çok çalışkanmışsın. Da dawe lise ziyad dershan budi. Hala şekli suali ra çok çalıştı ama yorgun değilmiş. Ziyad kar karda ama hasta ne budu? Eskiden çalışkan değilmişsiniz. Az kadim dersken ne budeyid. Hala bir başka soru bir patlacığım. Ahmet hasta mıymış? Ay Ahmet meriz bude Yorgun muymuş? Neden erken gitti? Hasta bude چرا وقت رفت؟ اسکیدن چالشکن میمیشتنیز؟ آیا از قدیم پرکار و یا توانمند و یا درسخان بودید؟ به پایان یک برنامه دیگر از سلسله برنامه های پانزه دیگه زبانی تلکی دستیم. از یاد نبرید وزایف خانگی مرود به این برنامه را از کانال تلگرامی بابی تلکی و ویدیوهای آن را از کانال یوتیوب و صفحات مجازی همین کانال دریافت نمایید. به امیدی دیدار پردر برنامه ای یک ترکی از طرف مکاتب معارف افغان ترک در این کانال و این ساعت خدا نگهدارتان.